الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ واجہ جستیں کہ جنیں آدمے مثلاً رمضان انی شریف پیداگیں، او اللہ تعالی نصیب کنا درستاں، یک ماتے کہ شیر میچینگا، آئی حکم چی ایں؟ آیا آ بدارتی، مدارتی، اگر ندارتی، گڑا کفارہ آئی ہستیں، زر، پیسہ وغیرہ، کفارہ چی؟ حدیث ہست نبی صلی اللہ علیہ وسلم ءِ، إن الله عز وجل وضع عن المسافر شطر الصلاة والصيام وعن الحامل والمرضع۔ اے سنن ابن ماجہ، ابو داؤد، نسائی، ترمذی وغیرہ ہستیں۔ انس بن مالک کعبی رضی اللہ تعالی عنہ، اے انس بن مالک نہیں، دگہ انس بن مالک۔ اور اشی حدیث ہم یکین ہے۔ تو ادا ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ تعالی یا مسافر نیم نماز معاف کتگ، روچگ معاف کتگ، اور ہما کہ شیر میچینیت، آئی ہم روچگ معاف کتگ۔ تو اور ہما کہ لاپ پرنے، آئی ہم روچگ معاف کتگ۔ تو اے معاف کنگ ءِ معنی اش کہ آئی ہم انچو معاف ہیں کہ آ داشت نہ کن، مدارتی، بلے آئی قضائی پریں، اش معنی نہیں کہ پہکا معاف ہیں، بلکہ آئی قضائی پریں، ہنچو کہ مسافرہ قضائی پریں۔ اور اشتوکا اجماع اتفاق ہیں، ہمیں ڈولا آ کہ شیر میچینی مات، اور آ اگاں کہ استیاں کجام ضابط حدود ءَ شیر میچینوک ءَ مات کہ استیاں وارت کن وتی روچگا، اے ہما وقتا کہ آئی ءِ سرا ضرر کے، نقصان کے، آئی جند سرا یا کہ آئی چک سرا، یا کہ سک باز تکلیفی محسوس کن، کمزوری سک باز محسوس کن، گڑا ہما بیمار حکمائیں تو آ چکا وتیگا شیر میچینیت اور روچگ بدلہ پدا آ بداریت۔ تو اے ہما ماتیں کہ آ واقعی آئی سرا ضرر و نقصان کیت یا تجربہ چہ ثابت ہیں یا کہ آ وت محسوس کنت، مطلب مات ہنچو کمزور ہے وت پیسرا چہ، نے آ چکا شیر ہم بدنت تو روچگ ہم ببیت، تو مزید آئی سرا کمزوری دگہ کیت کہ آ برداشت کت نہ کن۔ یک تکلیفی ہمشی کہ عام تکلیف روچگ ہستے، اے و ہستاں، بلے اے زیادہ ہی تکلیفی کہ آئی سرا کیت ہمیشی سببا، اور زیادہ ہی ضرر و نقصان، خوف ہستے، ترس ہستے، تو اے وقتا شیرا وتیگا چکا بمیچینے، روچگ مبی۔ اور ہمیں پیما اگاں چک سرا ہم آئیا خوف و ترس ہستیں۔ اور اے مختلف حالتاں مختلف شخصانی سرا کیت۔ اے درستینانی واسطہ مردم گوشت نہ کن کہ ہرچی کہ شیر میچینی ہنچوشیں نہ، بلکیں اے فرق بیت، لہتے علاقہ فرق بیت۔ لہتے علاقہ سک گرم و گرماگا روچگ کپتگاں، تو اے حالتا آئی حکم ہمش دگرے بہ نسبت ہما علاقہ کہ آودا روچگ گرماگا نہ ہیں اور سارتی ہیں اور موسم وش ہیں۔ و ہمیں پیما یک ماتے دومی ماتا فرق ہے۔ ہرچ شیر میچینوک چو نہ ہیں، یکے شیر میچینی بلے یکے ماشاءاللہ صحت شر ہیں اور آئی ہچ پرواہ نیست ہیں۔ ایشی واسطہ جائز نہ ہیں کہ آ یلہ بکن روچگا۔ ہما مات کہ آ کمزور ہیں اور یا کہ نادراہی چونائی ہستاں، ای سرا کمزوری ہستاں۔ اور مچا ڈاکٹر وغیرہ آنی بحوثات ہستاں، آ گوشن کہ اگر مات آپ باز بوارت، سحرا، شپا ورگ شریں بوا، گڑا آئی چک سرا انچو اثر نیت۔ آئی چک سرا، آئی شیر سرا اثر نیت اور ہمیں پیما آئی چک سرا ہم اثر نیت۔ البتہ مات جند صحت سرا اثر گیشتر کیت۔ تو اے ہما مات کہ آ شیر میچینگا چہ آ ذرا ضرر کے، نقصان کے اور سک باز کمزوری محسوس کاں چو بیمار و نادراہ ڈولا، گڑا اے ہمائی اجازت ہے۔ اور خاصتاً ہما وقتا کہ چکا دگہ ورگ نہ بیت، مثلاً لہتے مات ہستیں چکا شیر میچینی، اور بلے آ دگہ شیر ہوں دیگا انت ہما بازاری، اور ورگ ہم دیگا ایں، گڑا اے چک شیر سرا نہ ایں۔ گڑا اے بہانہ نہ ایں مات واسطہ کہ آ شما روچگ نہ باں۔ نہ، اے عذرے نہ بیت۔ اے ہما وقتا کہ چک شیر، آئی ورگ ہمے شیر سرا ایں۔ ہمے شیر سرا ایں، مثلاً 6 ماہ توکا ڈاکٹر گوشن کہ شیر سرا بی۔ 5، 6 ماہ توکا شیر سرا ایں۔ اور آ دگر دات نہ کاں، چک کمزور ایں۔ اے وڑیں حالتاں آئی واسطہ جائز ایں کہ روچگ مداری اور بلے روچگ بدلا بداری۔ روچگ بدلا بداری۔ اگہ وت سرا ضرر نقصان کے، روچگ بدلا ایوکا پریں۔ اگہ نہ وت سرا ضرر نقصان نہیں، چک سرا ضرر نقصان کے، گڑا آئی روچگ ہم بداریت، شی بدلا اور یک مسکین یا نان ہم بوارینی۔ اے احتیاطاً بعض علماء چوشی۔ احتیاطاً ہمشیں کہ یک مسکین یا نان ہم بوارینیت۔ پرچے کہ آ چک وجہ دپ پچیں، وتی جند وجہ نہ۔ واللہ اعلم۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔